ما أشهدتهم خلق السماوات والأرض ولا خلق أنفسهم وما كنت متخذ المضلين عضدا۔ ما آ حاضر نہ کتگ انت آسمانانی پیدا کنگ ءِ وہدا و نا کہ زمین ءِ و نا آیانی جند ءِ پیدا کنگ ءِ وہدا۔ و نیاں من کہ جوڑ بکناں گمراہاں وتی دین ءِ کمک کنوک۔ بزاں نی وہدے کہ آئی ءَ آسمان و زمینانی تہا ہچ وڑیں شریداری نیست و نہ آیانی وتی جندانی جوڑ کنگ ءِ تہا و نہ آ اشانی جوڑ کنگ ءَ ہچ وڑا سرپد بتگاں، گڑا پرچا شما شیطان ءِ و آئی چک و نماسگانی و آئی دوستانی رندگیری ءَ کن ئے؟ و چہ منی فرمانبرداری و بندگی ءُ عبادت ءَ وتا دیر دار ئے، حالانکہ خالق ایوکا من آں و آ دراہ شمئے پیمیں مخلوق آں۔ اللہ پاک چہ دگرے کمک ءِ زیرگا بے نیاز انت۔ آ نہ چہ نیک و ولیاں کمک زیریت و نہ کہ چہ گمراہاں۔ بلے ادا خاص آیانی ذکر کنگ ءِ راز ہمش انت کہ آیانی ایر جنگ بہ بی کہ آ اللہ پاک ءِ نزیکا عزت و احترامے ندارنت۔ واللہ اعلم۔ تفسیر قرطبی۔